السلام عليكم ورحمة الله وبركاته نبدأ إذا وضي الكسور هذا برنامج كارو نكوه إنو حالة دوكسيقة آبان بلا سيانتر يسكول حفاد دي قار كايد اللي قد ياريي تاسو كسو قيب قرين مسؤوليين أدو تربضان إيا مرتشرف برنامج كينا ما انتشب كدو أي دي ردكو ساري سنة وكاس دا وضي البرنامج كينا وحينا سعوتيني يعني وعوري عبسان محمد عبدالله برنامج كينا وحاو دعي سيدة تن دا وشو الأكسل مرتشرف دا والينتا مامل خاطيرتا يبرشدا يدل يرضى يرضي تبغى سلامتين المركز لبعض وحال ما تسوق يمني جاب جابين تي سنة دكسيات كل لبكوني يافر يتمن لبكوني عشان يتم أنا سوق بينو أرضي دي بدوتي كلمة هوروك شيء وان يتو يترى أنا بالمرت سينو أنا سوق وان دينو أنت بدوتي يين تبغي تاسو واحد مخاطك تاي أما المركز كتاي حقبت في السوق في السنة ستيد بلا مسألة بلا بلغة يا وارتي ده يوم علمي تمني سوق كلها هي ما أتى وما لا تود بس اللي يمكن لغاني سقال كي بلا ده سوق كلها هي محل فاين محل فاين ده لا مشكلة واحد باتي مشكلة نوحي مغدرة ومغدونا إن شاء الله مهمة أبوي إن كلنا هنا وحويا إن عطية ده اللي يريد قليل اللي قليل تاسوا من قيمة ardi gana xusuus ku reebaysa annagana wax tarno waa in dubsi gana xusuus ku reebays ee iyadoo ay tahay sanadkii labaad ee sanadkii dubsi gana aanu dhigano marka waxaan abaal marin siin doonaa ardayga koobaad ardayga labaad iyo ardayga saddexaad iyo ardayga afraad oo ah edebta ardayga weeda badan labada class marka la isku soo duubo ee waxaan abaalmarin siin doonaa min afar qof oo ah saddexda qof ee kaalmaha ugu horreysa iyo qofkii adaabta inkastoo lagu kala fiican yahay xagga adaabta haddana waxaa muhiima marka wax la qiimeynayo ama macallin wax qiimeynayo in la kala saaro tobankaagii arday oo wada wanaagsan haddana waxaa xaq lagugu leeyahay inaad kugu fiican soo saarto innaga waa muxuu laakiin inaad soo saartaa miyaa markaas waxaan leeyahay dhammaan tiimba soo dhawaada ardaydana waxaan leeyahay sanad wanaagsan intii gudubtayna waxaan leeyahay waxaan idin rajaynayaa khayr inshaa allah taariikhda waad geli doontaa ardaydii lagu bilaabay dugsiga ee ahayd form oneka lagu bilaabay sanadkii hore ee maanta ka gudubtay form two waxaad noqonaysaa taariikh arday gasha maxaad ku noqonaysaa waxaad noqonaysaa ardaydii ugu horreysay dugsi sare ka qaljibisan meel la shaleelaa xarad abi taas waxay noqonaysaa ee taariikhda galaysa waayo ardaydii waxa la dhahdaa waa dugsigii sare halkaa ee heblaaya ahaa ardaydii ugu horreysay kasoo baxday baana marka tare waa lagu garanayaa sanadkee oo waa la yaqaan wixii ka dambeysa mooye marka insha allah idinka raxmaan raxiim alxamdulilaahi rabbil caalamiin assalaatu wasalaam calaa ashraf alambiyaai walmursaliin sayidina wanabiyina waxabiibina waqudiyatina maxamed ibn cabdillaah ina alxamda lilaah naxmaduhu wanastaciinu wanastakfiru ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن محمدا عبده ورسوله أنه قد بلغ رسالة وأذل الأمانة ونسح الأمة وكشف الغمة وجاهد بالله حق جهاده حتى أتاه اليقين بعد تحية أولا أحييكم بتحية الإسلام وتحية أهل الجنة في الجنة ألا وهي السلام الله عليكم ورحمة الله وبركاته مروين نسيال وأنا سنتي سعد بس وضب بشين حفلة حريتان كسنة ديوسيات كان سنة كاللوكم يشين اللوكم يأخر يتمن إلا اللوكم يشين يتمن مرحبا روحان سلاوة يا معلمين تا والدين تا يدي وحبر شدا وقاشا دميرا دا يا أرضي دا وعالم السلام يا صلاة الإسلام يا سلام عليكم salaakid waxaan rabaa halkan inaan ka jeediyo qodobo aan isleenahay waxa weeyaan qodobadii aan digsigu ku kacay ama horumariyey sanadkii la dhaafay ee soo jirtay qodobka koowaad waxa weeyaan kor qaadida waxbarashada waxaan ku bilownay sidii aan kor u qaadi lahayn tirtirsiin iyo dhiirigelin aan u samayn lahayn ardayda taasoo tahay waxaan sameynay si aan kor u qaadno waxbarashada dhowr qodob muhiima waxaana ka mid ahaa inaan ardayda u sameyno guryo oon isugu xidhno shan iyo shantaan waxaa isugu jireen arday hooseysa arday dhexe iyo arday sare
I'm greeting all of my dear fathers, mothers, teachers, brothers, sisters, and honorable classes who pass in the city of Sermon, which close to Gendry Adamley School. وحن حاجة السلام يا والدين تفولين كأبياشة هي دمان مرت الشرف كسوق قلب شيء حبيب الله وحده يوم كل سنة سنة أنا بلا وصية. I would like to greet you the best greet in the world with this beautiful dear you too. وحن السلام يا سلام السلام تا السلام عليكم وعليكم السلام ورحمة الله. After that, like about education. أنت بعد عنك الله يغفر لك الصلاة سلام عليك. I would like to talk about education. وحن جعل على كان الله يغفر لك الصلاة سلام عليك. As you know, the education is the key of the world. سلا و دوستان از علیت و مصحح عالم که The education is the backbone of the life. سعیت و علاوه بر تنهاش. If there is no education, there is no life. ادامه سعیت چریل نه نه چیزی. The education based on an education based on is being big different. قبلا سعیت سرای قبلا سعیت سرای و حاول حیا فرقی. The education based on such like a moon. قبلا سعیت سرای واسطه دیگه و کلا. The education based on such like a dark. قبلا سعیت سرای واسطه قرعه و کلا. The education people are different people. قبلا سعیت سرای واسطه حرام ماری. Also, they can know what is going on the world today. We know everything. We have to know what is going on. We can see the education people are best important people all of the universe. We have to know what is going on. We have to know. So I can say education is the ace of the person and mind of the world. We have to know what is going on. We have to know what is going on. And also, if I bring comment in those persons like a home without life, I thought for all of us, we have to know what is going on. We have to know. I can measure the those persons like animals. أنا سيدة وحقو قياس كراء قبة جايلك حيوانا كلك because he cannot because none of the person cannot know what's good for him what's good for him and what's good and what's bad for him حيوانا قبة جايلك ما قرر وحقو في عني وحقو حبه he cannot challenge his friend لما تشغالي ترى صاحبه ليس عالمك he cannot take his responsibility of his himself and his family ما قال كرام مسؤولية ليس يا مسؤولية وقوس كده he cannot make any difference for his self his future religion country and nation وحرو مرة مجالسين كرا دت كيسة دل كيسة يدين تيسة يول بلشديسة. So my dear brothers, be yours or me. سادرات ولا لا حاجة حبلي إلا ما هو. We must improve our education how to reach our aims. وأنا الحرو مرة كهلا حرو مرة تعليم تمسانو قرنو أجدوه هنا. If your education better so you can get a job easily. هدي أتاي قط تعليم لو هاد كويل سادرات خلود. شغل. My dear boy brothers, be yours or my dear boy brothers, the proverb is English says. ولا لا حاجة قارو ما هو عطر هذا إنجليزة. بسم الله الرحمن الرحيم اسمي عمر علي جامع وأنا تعلم في مدرستي أنا البلوسية اسمي رضوان عمر حسين أولا نحمد الله تعالى ونشكره على نعمه الجزيل وفضله العظيم أطور إلهي ومع الله إله نسيين وعب الله يفضل الدراء حيث أمكننا أن نتعلم في مدرسة في منطقة حرير. إلى يوم هذا إلى نص السجل يي إن نبرنا أخبار شو أخبار شو أصلا خبرنا نص جسر عالم بلا حرير. وسلم على كل من هو حاضر في هذه المحبة السعيدة. وحن سلام يا قف استوعب إن شوقي حفيدا أو حاضرة. من أهل تفضيل من العلماء الكرام والمعلمين أهل الجود والأباء والأمهات والطلاب والمسؤولون على من الحكومة. واسوها ضف شرفته وصاحبك أي كمدهين علماء شرفت له معلمين تا بياشو هويوين كا عقاشا أرضي ذا إيو مسلمين تا حكومة أحييكم بتحية السلام أحنا السلام يا سلام تسلام كا تحية جاءت من رب العالمين تحية أهل الجنة تحية من قال ينال أهل الأجر والثواب ألا وهي السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. سلام تاسو كل في مدير رب العالمين تسلام تاسو سلام تهيل الجنة سلام تاسو قف إرادي له وأجل يستوى وكسينا سلام تاسو السلام عليكم ورحمة الله وبركاته. وبعد هذه التحية سلام كجيب أريد أن أستفيد بهذه الحفلة بكلمة وحن ضونا هنا كفى يستحفل دين كلمة وهي أن نقدم شكرا وثناء على من كل شارك بتأسيس هذه المدرسة الثانوية بفكره وعلمه ووقته. وحن ضونا هنا نهر مريم محن نقي أمان قف رصفه غلقاتي أساس كذا دوسيين حق أمالك فكر كأي وقتك وكل من يبذله جهده بتقييم المدرسة يقف رصفه غلقاتي بسنا دوسيك ولا ننسى جهوده وستذكر التاريخ إن شاء الله تعالى إذا بدوني مرنا تذكر وحن حسد التاريخ لها دوال الله
وأقول للوالدين وحكى لها والدينتا انتبهوا من الغفل برارقة وكونوا مع أولادكم في دراستهم من اللغات في البيوت ونقضى كوبي معوغا هذا أرديد مكا يكتر رأسيني يعني دوسي قدروا هذا وحبشرة وقدم شكرا على المعلمين الذين يبدلون جهودهم وقاتهم وحان أمها وحان خروم رنا يا مهنق معلمين تنوب في وقت قودة ساعي نوقو صاران تشالي يجي مدوغا ونوقو صاران أقومت أتينك أقومت وأقول على الطلاب وحقلها يا أرديد الآن نحن أمناء اليوم وحان نايمانتا ويلشي مانتا وسنكون أباء الأخ وحان قلنا دونا بريا دولا رهو أبياشي بريا وختاما وقدم بين وعلى جود علينا جيل واستماك على مع التوكل على الله وأنا وحن أبدأ كوانا يا إيه عم قبعات قبصنا إنه وقت أصحر أنا إلهي وأختم كلامي وحبصوا قبعين يا حضر فيها بتحية إسلام هي مرة ثانية السلام عليكم ورحمة الله تعالى وبركاته سلامة إسلام كان مرة بعد خاصة السلام عليكم ورحمة الله وبركاته مما يكون كروش السلام عليكم ورحمة الله وبركاته دمانتي والسلام أرضي أنا علمتي والدماء دوكسي كان كفانا ودذال كان كقارا ودريال كي مفتوغا وتعليل مهورانا وكينتي بحايا وقونتي ذكيغا وجالي كان كذبحا وهر مرنا هر سيدا ومعلمين وقولنا ما هقر بحايا وهر مرنا قارسي وهي بدلا وداقو هقر دامي يعيل هقضي نقفق ويوان كفانا أبيكي معلمين وقالوا تعليل روح بايا وقونا قفر باشو سبا ونمفق ويو جالي نقحو ريو هر مرنا هر سيدا وهمبريه يسالان نقحو يا دمانتير ربنا وحن كتوغا رب وحنين كتوغا فرحدنا كوارتان معلمين قول ربي قنسيا مهبا نعلنا رديد يدوك سيغا مرحوم يمثع معلمين بسمرايا وحماوي حكي ما دور كود دغا معلمين دريالا هور مركي دالكاتين هور مركي دالكاتين كود فقان كما هيا قونتين وها رايا معلمين قول ربي قنسيا مهبا نعلنا أنا أقول لك أن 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 أنا لقدي سمستر امتحان كيسا وحوزكو هاي ستاكو سقال بغل تطبيع سقاشن أفريج كيسونو وياهي سقاشن بوينت تيردوون وياهي وعن برخد حسن أرضيقا وحويان طوطل كيسا لقدي سي امتحانو هاي ستاكو سقال بغلشن لاتم بوينت فايف وعبو قول اسنه وحويان تقدير كيه وحويان بريقو سي محمود
السلام عليكم ورحمة الله وبركاته. أردنا كان أنت كوبات سوت أجي مارد جي سوت أجي فصل كتبنات أمور فمسوغة عدنان محمد عبد الله أكسلانس أيوكو يا لوكاس أنت لبادي سوت هاي فيصل جامع مؤمن. هذي كذا وكم بيستي سكرتني آفة بيت الله. صفية بشير داير يا آمنة عمر إبراهيم صار سايبون سايبون معلوك يا دعيمان هذا كله وين اللقاء طبعا مقصبرا إمام عدوش عروش أرضينا الله قبل يا إلهي أرضينا شو ربنا الكلاس كجعمة وقصة بعيد شيء وصلنا يا المعروف كها وحصل من طار المريض في مصير يدوسه دي سرعة إن قصة قيم كلا يشرف ويبيش أنت عطان صعد عطان وحمد السلام وسر جدنا يا معروف يا معلمين تدوس كسر يا المريض يا عدي لو ما فصل بعيا فصل كفامات يا طنطوا بس على يا طنطوا يا والدي تو لك تو قايم قريبا قلت له سلامتي انت روح عند جوجل بي انا افر يا قلبه وقاقاو ما قاوان قلت عبد الله دي وحلا بدي هذا بدل ما دمي عبد الله دي هذا روح على بس وهي وانت جايسدو نوبيين كل دي جايسدا هاي ما هذا بدل ما دمي لكن افر قدو بان او يرا قاقاو ما توتوجن وحن كو هورين ارضيا أقوال صوماليو ده هرام كبيري أرد إيجان ده لالي المرقو الدبين ترمجاية وقته ده يعيب وهل يجيب حصوصا وقته ولما جاء الفار ده كده يعمى مر مركا وفسر في كجرة مر الروشي صوم ده كده يعمى مركا وفسر في كجرة وقته كده يعمى ما أتوقع حصوصا يا أرد إيجاس مركا وكارما هاي وخوريجي سوء جلوائي أما الحاجة الضمبا من مرة مركا سوء حصوصا يا وقتنا من روشي صار لهم وقت سوسنا يا يونيكو محبارا شريف كثيرا كدعي لروشي صار لهم وقت جاوضا يا عيح سوسنا يا أرضي ده وقت إيجا وحا لها يطبقى ددال باوح لهم قالا عالم بوحا لهم قلوا الرئيماتا إيه تكنولوجيا إيه قارات وضمرا إيه ديارة بكسو ما يستاهل وعقوانية وحبارا شو عدل ميلك لكلمين سمد أنا وحبه وغبسو الدين وضمرا وهرو مريح وحشا وحسمد وغبسو الدين إلي مدين مجنون علم جي مسكح لي إلى هاي سير ويكفي لي سير مسكح لنا قوم بأن يكفي لي سير أعطينا يا جماعة الله تعالى كنا رب العالمين آل يا ذو الما ترتي سوت شو ده شيء قوم خلاص ووالدك والد قوم تروم بعد يعني ما أنتوا كلام ما أنتوا مغناني إذا ما ما أنتوا كلام ما أنت أي نكيس يسمى هاي معلمين تاي كل شو تبعين كارن توم قلبي ولا لا هاي ما كان يسوي تاي لهوي ما أنتوا مغناني رح الله والدة ده يجا واحد لاعب قلت هو يوي فرما ده لوين مغلا لكن عبيه مات والدة ده واحد لاعب
هذا ما يجي شيء إلا ده والله العظيم حفلة كسر ما يبغى يقوله لكن حفلة ده حفلة ده هدي لاي نقاسيو والدو سفي على الكارلا قاعد هلا وما لنا تينا كقولي يقولي يمين كسر ما يبغى دوس يعني واحد ما كره دوس كان سريع عالم بيه قلت إلى هاي بروحهم هالعندي له والله بعنا بقول كيف بقول بقول كيف بقول بقول كيف بقول الله بعنا أرضيه لا قصوا في العالم من ده بقول كوي كي من ده إلا كم درب ولا جكي منه إلا عريبة أنت يا سود اللي بده ثم سرع كده بروية ثم قصا أرضيه وحيقولنا نعم يسوي وبابا يسوي ودوس يعني ما خفتم دوس كان سريع عالم بلا عندي قعدت كسر في ستي بشرة ما حرر ده يسكت كثير إلا هاي بنور تقول ما علمنا وحلاه بعنا نقول وحن كجمع صلي ما أنت أرضي دي كي نقول يصير لما ذكر سعرك الجوال سيلة بورما هركيسة دير لما يكون بابا سيء إنه ولا تكيسين لما جو أنا مصر أصلا تسمع مدوم ما هو صعب على مين ما كان استاندر إيه قالنا ما لك هذا تيجي يخوش نيلا تيجي بود لما تيجي هو هركيسة يبورما كمان هي تبغى والله لكن أرضي هو يدي أبيه يقول يسيا الجوال وحقه هذا بقول كي وبقول بكل نسيف في عيني ما أنت أرضي بريس ما لك ركع مين أبوه كيسي يقل كيسي نسويا أي عضو دهنا عن ميري بلدك بيها وكم ميرا لي حافظ عين وكهل يبقى أنا اللي وين أبوه نسيب لي يا طيلة يا نوم هاد عينه أنت قاعد كجيس تين ونوم هاد عيننا معلمين تاع إسرائيل صاري حنتي بلين تاع فرحة بلان له مرحى صوص صاري أنا يجينا إلى هيك شيء سين نفس شيء تاع ما كنا فجأة قرب الجوتا حضرة هي إن ما بقى هي كنا وقفنا ضايع. قلت ميت بعد استدعيت لفيديو قرب الجوتا وتجتي. ما دام ميري ما تجروا ولا في السنين. وأرى ليسا. دكسة وصل هي دكسة صاروا خوض الشقيين وهي مجت. ودعيت ودعيت بقى فيسبوك أيوه. لقوا فافي وين. أرضي العاقل كصعب عليهم. وهم معمول هي معلمين تيا وعندي ويا جمرجين. إن الدمان تود بيهين. أرضي دي دكسة وصل حكي صعب عليهم. دعيت قرب الجوتا يا جماعة لا يكبر سر. وحنا نقوم هذا علينا رجع يسخن قامي يا أبلا يسخن قامي إيش كود عندي الدنيا بقولك دولار يا والله بقولك دولار يسكت صوت ريان ومشين كدك سكر يكون صعبة أي تاي أو مو ريان كلا يا دي بروفة صار حلف يا جهاد يا دبنا نقوم هذا علينا إلى هنا كنت سايسيو بعد ما سنتي والسلام عليكم daawadayaal intaan barnaamijkan barnaamijka mid ka kulmi doono xaqiiq waxa aan kaga tagnaa assalaamu alaykum wa rahmatullahi wa barakatuh taariikhdu qarin qayso ila ayna qadima taariikhdu qarin qayso ila ayna qadima قبيت يا طريقنا قبيت يا